اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. برادران اسلام، پيارا مسلمان ڀائرو، عزيز دوستو، اوهان پياري جماعت جي آڏو قرآن مجيد جي هڪ آيت سڳوري مون تلاوت ڪئي آ، جنهن جو ترجمو مان توهان جي آڏو عرض ڪيان ۽ ان سان متعلق چند ڳالهيون توهان جي آڏو پيش ڪرڻ جو ارادو آ. دعا ڪيو الله تعالي جل جلاله امن والو شال پنهنجي پياري حبيب لبيب صلي الله عليه وسلم جي صدقي مون گنهگار کي حق ۽ سچ بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي. توهان ۽ اسان سڀني کي الله تعالي حق ۽ سچ ٻڌي ان جي مٿان عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. حضرت ابراهيم علي نبينا عليه الصلوة والسلام جو ذڪر خير توهان جي آڏو مان اڳئين جمعي تي عرض ڪيو هو. الله سائين پنهنجن پيارن کان تمام وڏا وڏا امتحان وٺندو آ. وڏو امتحان وڏي درجي لاء هوندو آ. ننڍو امتحان ننڍي درجي جي لاء هوندو آ. جيترو امتحان ڏکيو، اوترو مقام ۽ مرتبو وڏو. الله تبارڪ و تعاليٰ جي پياري حبيب پاڪ عليه الصلوة والسلام جي ذات بابرڪات فرمايو آ ته سڀ کان وڏي آزمائش الله جي نبين تي ايندي آ. محبوب پاڪ عليه السلام جي ان فرمان جو مطلب اهو آ ته الله سائين جيڪا سخت کان سخت آزمائش، انتهائي ڏکي آزمائش وٺندو آ، اها پنهنجي نبي کان وٺندو آ. ان کان پوء جيڪو ان جي مشابه هوندو ته آزمائش به اوهڙي هوندي، مقام ۽ مرتبو وري جيئن پوء تيئن هيٺ هوندو ته آزمائش وري ڪجهه هلڪي ٿيندي ويندي آ. پر سخت کان سخت آزمائش، تمام وڏي کان وڏي آزمائش خدا جي نبين تي ايندي آ. الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن واله نبين کي مقام ۽ مرتبو به وڏو عطا ڪيو آ. انسانن ۾ الله تعاليٰ جي ذات بابرڪات نبوت جي مقام کان وڌيڪ ٻيو ڪو مقام رکيو ئي ڪونهي. انسان جو اهو وڏي کان وڏو شرف آ جو انسان کي الله تبارڪ و تعاليٰ نبي بڻائي، نبوت جو تاج پارائي، رسول بنائي، رسالت عطا فرمائي، اها تمام وڏي کان وڏي فضيلت آ. الله تعاليٰ جي ذات وري ان فضيلت جي حساب سان پنهنجي نبين کان ۽ پنهنجي رسولن کان امتحان وٺندو آ. امتحان الله جي نبي کان ان لاء ڪونه وٺبو آ ته الله سائين جل جلاله امن وارو کي خبر ناهي، پوء رب ڏسندو آ ته مان آزمايان اهو سچو آهي يا ناهي، ائين ناهي. خدا جي ذات بابرڪات ان کي منتخب ڪندو آ، رب جي ذات ان کي نبوت ڏيندو آ. الله جي قديم علم ۾ آهي ته هي سچو آ، پر اها آزمائش، امتحان، خدا پنهنجي لاء نه وٺندو آ، اسان جي لاء وٺندو آ ته جيئن اسان جي آڏو اها ڳالهه ظاهر ٿئي، عوام الناس جي آڏو اها ڳالهه واضح ٿي پوي ته ڏسو الله سائين جي ذات بابرڪات پنهنجن پيارن کي جيڏو مرتبو ڏيندو آ، اوڏو وري صبر ڪندا آهن ته الله سائين جي ذات بابرڪات اسان کي سبق ٿو ڏي ته اسان ۽ توهان سڀن جو فرض آ ته جيڪڏهن ڪو ڏکيو وقت اچي وڃي ته خدا جي رضا تي راضي رهجي، واويلا نه ڪجي، شڪوه شڪايت نه ڪجي، پريشان نه ٿجي، اهو جيترو به انسان جي مٿان امتحان ايندو اوترو هن جو مقام ۽ مرتبو خدا تعاليٰ وڌائيندو آ. حضرت ابراهيم عليٰ نبينا عليه السلام جو اهو امتحان ٿورو ته ڪونه هو جو ڄاول ٻار آ، گهر واري گڏ آ، الله سائين حڪم پيو فرمائي ته غير آباد جاء تي ڇڏي آ. اوهان ٻڌو، اڳئين جمعي تي مان توهان کي تفصيل سان ٻڌايو، اهو وڏو امتحان آ، هر ماڻهو پنهنجي دل جي مٿان هيانء تي هٿ رکي، پنهنجي پياري گهر واري کي ڇڏي، وري ڄاول ٻارڙي معصوم کي ڇڏي اچي ۽ ڇڏي به وري اهڙي هنڌ تي جنهن جاء تي پاڻي جو نشان ئي ڪونهي ڪو. ربنا اني اسڪنت من ذريتي. بواد غير ذي زرع عند بيتک المحرم قرآن پاڪ شاهد آ. اي مولا! مان اهڙي جڳهه تي پنهنجي اهل عيال کي ڇڏيو ٿو وڃان، جيڪا غير ذي زرع آبادي آ، يعني جنهن جاء تي آبادي جو، سبزيء جو، سلي جو، ڪنهن سائيء شيء جو، پاڻيء جو نالو نشان ئي ڪونهي ڪو. پر مان رب پاڪ تنهنجي چوڻ تي ڇڏيون ٿو وڃان، تنهنجي حوالي ڪيون ٿو وڃان. هاڻي هن جاء کي اهو شرف ۽ مقام عطا فرماء، جو هيء جڳهه اها جڳهه بڻجي وڃي جو روء زمين جي دل هن جاء تي ڇڪجي اچي. الله تعاليٰ جل جلاله امن وارو امتحان ته ڏنو، ابراهيم عليه السلام جي ذات بابرڪات کي امتحان ۾ مبتلا فرمايو، الله جي نبي امتحان ڏنو، ڪامياب ٿيو، پر خدا تعاليٰ شرف ڪيترو عطا فرمايو آ جو ڪروڙها ميل پري آ ته به نماز پڙهن ٿا، او نيت ڪيم نماز محترف ڪعبة الله شريف جي. اتي لکين هزارين ڪروڙين مسلمان وڃن ٿا، الله سائين هنن جو حج تيسين تائين قبول نٿو فرمائي، عمرو ايسين تائين قبول نٿو فرمائي، امير آ، غريب آ، شهنشاهه آ، ولي آ، غوث آ، گنهگار آ، ڪير به هجي، رب تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو ان بيت الله جا چڪر ڪاٽ، جنهن جاء تي حضرت بي بي هاجره پاڻيء جي لاء ڊوڙون پاتون هن، تون ان جاء تي ڊوڙون پاء ته مان رب تنهنجا گناهه معاف فرمايانء. بند فرمايا ته منهنجا پيارا دوست اها ڪا معمولي ڳالهه ڪانهي ڪا تمام وڏو شرف آ الله سائين جي ذات بابرڪات ابراهيم عليه السلام جا يادگار قائم فرمايا هاڻي هڪڙو امتحان جان تي آيو باهه ۾ وڌو ويو ٻيو امتحان اهو آيو جو ابراهيم عليه السلام کي چيو ويو ته پنهنجي زال به ڦٽي ڪري آ ٻار به ڦٽو ڪري آ ان امتحان ۾ ڪامياب ٿيو آ هاڻي وري ٽيون امتحان خدا تعاليٰ پيو وٺي صلات پڙهندو هل ڳالهه ٻڌندو هل. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارك وسلم عليه. الله تعالي جي ذات بابرڪات جي طرف کان پنهنجي پياري نبي کي حڪم ٿيو آ، اي منهنجا پيارا نبي، مان الله تعالي جي ذات بابرڪات توکي حڪم ٿو فرمايان ته پياري کان پياري شيء مان الله جي راهه ۾ قربان ڪر. هڪڙي ڳالهه ذهن ۾ رکجو ته هاڻي اهو جڏهن امتحان شروع ٿو ٿئي، الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي پياري خليل کي حڪم ڪيو آ ته شام جو ملڪ ڇڏ، هاڻي جنهن جاء تي تنهنجو پٽ آباد آ، تنهنجي گهر واري آباد آ، غير آباد جڳهه کي جن آباد بڻائي گلزار بڻايو آ، اسماعيل پنهنجي قدمن جي ڪرامت سان زمين کي ڦاڙي پاڻيء کي ٻاهر ڪڍيو آ، هاڻي پيارا ابراهيم عليٰ نبينا عليه السلام مان رب ڪريم جي ذات بابرڪات جو حڪم آ ته شام کي ڇڏ، هاڻي تون وڃي مڪي پنهنجي گهر واريء پنهنجي پياري پٽ سان رهه. جنهن وقت ابراهيم عليه السلام الله جي امر سان شام جو ملڪ ڇڏي ڪري اسماعيل عليه السلام حضرت بي بي هاجره سان مڪي پاڪ ۾ اچي رهيو آ. هي هاڻي آزمائش وارو امتحان جو ٽيون مرحلو هتي شروع ٿيو آ. رب تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، پيارا خليل مان الله جي راهه ۾ پياري شيء قربان فرماء. ابراهيم عليه السلام وڏو مالدار هو. ڪتابن لکن ٿا، حديثن ۾ اچي ٿو ته سرور ڪائنات عليه السلام جي فرمان جي روشني ۾ ته ابراهيم عليه السلام وٽ هزارن جي تعداد ۾ اٺ ها، هزارن جي تعداد ۾ مال هو، ڍڳيون هيون، ٻڪريون هيون، دنبا هئا، الله جو نبي وڏو مالدار هو. هڪڙي ڏهاڙي ملائڪن کي چوڻو پئجي ويو، الله کي عرض ڪيائون ته مولا هي فلسفو اسان کي سمجهه ۾ نٿو اچي. هڪڙي پاسي فرمائي ٿو فاتخذ الله ابراهيم خليلا تو مولا پاڪ جو فرمان آ ته مان رب ڪريم جي ذات بابرڪات ابراهيم کي خليل بڻايو آ. خليل ان کي چئبو آ جنهن جي دل غير جي محبت کان خالي هجي، جنهن کي هزارين اٺ هوندا ان کي محبت ضرور هوندي، جنهن کي هيترو مال هوندو، تنهن کي مال سان به محبت هوندي. ٻڪريون به آهن، ڍڳيون به آهن، دنبا به آهن، ڳئون به آهن، پوء به تنهنجو خليل آ. اها سمجهه ۾ ڳالهه نٿي اچي ۽ چوين پاڻ ٿو ته خليل ان کي چئبو آ جنهن جي غير جي محبت کان دل خالي آ، جنهن کي اٺن سان محبت آ، ڍڳين سان محبت آ، ٻڪرين سان محبت آ، اهو خليل نٿو ٿي سگهي. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو ته مان رب آهيان، مان چيو آهي ته ابراهيم خليل آ، توهان کي پت نه ٿي پئي ته وڃو وڃي منهنجي خليل الله کي آزمائي اچو. الله اڪبر يا رسول الله. ملائڪ بي اعتبار ڪونه ها. جو ملائڪ چون کڻي ته اسان کي اعتبار ناهي، پر هنن چيو ته سمجهه ۾ ڳالهه نٿي اچي، ڪاٿي خالق جو ڪمال، ڪاٿي مخلوق جي ڳالهه، هاڻي مخلوق هن ملائڪ سڳورا، اهي الله پاڪ جي ذات بابرڪات جي امر سان ابراهيم عليه السلام وٽ هلي اچن ٿا، هڪڙي وادي آ، اها سڄي وادي جي وادي ڀري پئي آ، جاڏي نهار ته رڍون هن، وري ٻئي پاسي نهار ته ڳئون هن، وري ٽئين پاسي نهار ته اٺ ئي اٺ هن، الله جو نبي خليل الله انهن پنهنجي مال سان هڪڙي ٽڪري جي مٿان ويٺو آ، ملائڪ اچن ٿا، انساني صورت ۾ اچي ابراهيم جي آڏو بيهي چون ٿا، سبحان الله، سبحان الله، سبحان الله، سڀئي چئو، سبحان الله، سبحان الله، سبحان الله، سبحان الله. خوشتر باشد ڪه سر دلبرا گفت آيد در حديث ديگرا يار جي تعريف جڏهن ٻئي جي زبان کان ٻڌبي آ دل ڀرجي ايندي آ شوق ۽ ذوق ۽ محبت وڌي ويندو آ ابراهيم عليه السلام جي ذات سبحان الله سبحان الله چوندو هو پر جڏهن ملائڪن جي زبان کان سبحان الله ٻڌو اٿئين اها ٽڪري ڇڏي ٿو اتان لهي ٿو ان انساني صورت وارن ملائڪن ڏي وڃي ٿو انهن جي ڀر ۾ جڏهن پهتو آ الله جو نبي پهچندو ويو ملائڪن سڳورن پنهنجي ذڪر کي بند ڪري ڇڏيو. ابراهيم عليه السلام السلام ڪيو، هنن وعليڪم السلام جو جواب ڏنو، الله جو نبي فرمائي ٿو ادا اڳارو ڇا پئي چيو؟ چيو الله جو حمد ۽ ثنا پئي ڪيوس، وري ته ٻڌائجو. ملائڪ سڳورا چون ٿا اڳي اسان پنهنجي مرضي سان پئي ڪيوسون، هاڻي تو اسان کي فرمائش ڪئي آ، پنهنجي مرضيء سان چوڻ ٻي ڳالهه آ، فرمائش ڪرڻ ٻي ڳالهه آ. پنهنجي مرضيء سان اسان بنا ڪنهن ڳالهه جي چئي رهيا هئاسون. هاڻي تون چوين ٿو ته ٻڌايو، مفت ۾ ڪو نه ٻڌائينداسين، ڪجهه ڏي ته توکي ٻڌايون. الله جي نبي سڳوري جي سامهون هزارين اٺ بيٺا ها. الله جو نبي فرمائي ٿو، اهي سمورا اٺ توهان جا مون کي مٺڙي رب العالمين جو اسم پاڪ ٻڌايو. ملائڪ سڳورا چون ٿا سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله مديني واري سائين جي حديث آ پاڻ فرمائن ٿا جنهن مسلمان جي زبان تي سبحان الله جو لفظ هوندو الله پاڪ جي ذات بابرڪات جو حبيب پاڪ عليه السلام فرمائن ٿا اهو شخص دنيا مان لڏيندو ته ايمان سان لڏيندو. پاڻ ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، صبح کان شام تائين، شام کان صبح تائين 70 ڀيرا جيڪو سبحان الله چوندو آهي، الله تعاليٰ جي ذات بابرڪات ان جي جسم کي، جان کي جهنم کان آزاد ڪري ڇڏيندو آهي. حبيب جي ذات بابرڪات فرمائن ٿا، جڏهن انسان پنهنجي زبان سان هڪڙو دفعو چوندو آهي سبحان الله، الله تعاليٰ ان جي زبان واري اکر مان هڪڙو درخت پيدا ڪندو آهي، جنهن جون پاڙيون ستون زمين ۾ هونديون هن ۽ هن جون ٽاريون ستين آسمان تي هونديون آهن. ان جا پن ۽ لامون ايتريون وڏيون هونديون هن جو پوري روء زمين کي گهيري وٺنديون هن. ان ۾ ڪروڙن جي تعداد ۾ ڏار هوندا آهن. هڪڙي هڪڙي ڏار ۾ ڪروڙن جي تعداد ۾ لامون هونديون هن. هڪڙي هڪڙي لام ۾ ڪروڙن جي تعداد ۾ پن هوندا آهن. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائن ٿا، اهو درخت به قيامت جي ڏهاڙي تائين سبحان الله پڙهندو رهندو آهي. ان جي پن پن مان، ڏاريء ڏاريء مان، درخت جي پاڙ پاڙ مان لفظ سبحان الله جو جاري هوندو آهي. قيامت تائين ان وڻ کي لوڏيندو رب رهندو، سبحان الله پڙهندو رهندو، سڄو ثواب سبحان الله چوڻ واري کي ملندو رهندو. الله اڪبر يا رسول الله حق چار يار درود شريف بلند آواز اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ وسلم عليه. ملائڪن سڳورن سبحان الله چئي ويا، اٺ حوالي ملائڪن جي ٿي ويا، وري الله جا ملائڪ خاموش ٿي ويا، اٺن کي ڪاهي روانا ٿيا، ابراهيم خليل الله فرمائي ٿو هڪڙو دفعو وري ٻڌايو. بابا مفت ۾ ڪونه ٻڌائينداسي، اڳارو اسان پنهنجي مرضيء سان ٻڌايو هو، اسان ٻئي نمبر ۾ تو اسان کي اٺ ڏنا هن، هاڻي ڇا ڏيندين، ڪجهه ڏي ته ٻڌايون نه ته مفت ۾ ڪونه ٻڌائينداسي. الله جي نبي ساڄي پاسي نهاريو آ، ات هزارن جي تعداد ۾ ڍڳيون بيٺيون. خدا جو نبي فرمائي ٿو، اهي سڀ توهان کي آيون، مون کي مٺڙي رب جي ڪريم جو نالو ٻڌايو. ملائڪ سڳورا چون ٿا، سبحان الله، سبحان الله، سبحان الله، سبحان الله. سبحان الله! الله پاڪ جي ملائڪن پنهنجي ذڪر کي ختم ڪيو آ، ڍڳيون ڪاهي وري روانا ٿيا آهن. ابراهيم خليل الله اڳ ڦري ٿو اچي، ادا! اٺ به ڪاهيو، ڍڳيون به ڪاهيو، اڃا مون وٽ مال آ، مون کي رب پاڪ جو نالو ٻڌايو. خدا جا ملائڪ چون ٿا، هاڻي ڇا ڏيندي؟ ابراهيم خليل الله فرمائن ٿا، اڃا مون وٽ دنبا بيٺا آهن. خدا جي نبي سڀ دنبا هنن جي حوالي فرمايا. ملائڪ چوڻ لڳا، سبحان الله! سبحان الله! سبحان الله! سبحان الله! ملائڪ سڳورا دنبا ڪاهي روانا ٿيا. ابراهيم خليل الله فرمائن ٿا، اڃا ٻڪريون باقي هن. اهي ٻڪريون به ڪاهيو، مون کي مٺڙي رب پاڪ جو نالو ٻڌايو. الله جي ملائڪن ٻڪريون ڪاهيون هن. ابراهيم خليل الله وري الله جي ملائڪن کان ٻڌي ٿو چون ٿا، سبحان الله! سبحان الله! سبحان الله! هاڻي اٺ به ويا، ڍڳيون به ويون، دنبا به ويا، ٻڪريون به ويون، مال ته بچو ڪونه ڪو، سمورو جو سمورو ملائڪ مال ڪاهي روانا ٿين ٿا پيا. الله جو نبي سڳورو خليل الله فرمائي ٿو، او پيارا ملائڪ، پيارا الله جا ٻانهڙؤ! مون کي وري رب پاڪ جو ذڪر ٻڌايو. ملائڪ چون ٿا، ڇا ڏيندي؟ ڍڳا ڏئي ڇڏيئي. اٺ ڏئي ڇڏيئي، ٻڪريون ڏئي ڇڏيئي، دنبا تو ڏئي ڇڏيا، هاڻي ته تو وٽ ڪا شيء ڪانهي، ڇا ڏيندين؟ ابراهيم خليل الله فرمائي ٿو، توهان سٺا ماڻهو ٿا ڏيکارجو، اوهان نيڪ ٿا ڏيکارجو، ضرور توهان مال جي لاء ڪو نوڪر رکندؤ، ڪو غلام رکندؤ، ڪو ٻيلي رکندؤ، مون کي ٻيلي بڻائي وٺي هلو، منهنجي جان به توهان تان قربان آ، مون کي رب ڪريم جو نالو ٻڌايو. هر شيء ڏيڻ جي لاء خدا جو نبي تيار ٿي ٿو وڃي پيو. الله جي نبي جي آڏو جنهن مهل اها ڳالهه آئي آ ۽ ملائڪن ڏٺو ته سبحان الله هن کي اٺ پيارا ناهن، هن کي ڍڳيون پياريون ناهن، هن کي مال پيارو ناهي، هن کي ٻڪريون پياريون ناهن، هن کي ڪا شيء پياري ڪانهي، جيڪڏهن هن کي پيار آ ته الله جي ذات سان پيار آ. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو آ، الذين آمنوا اشد حبا لله. الله پاڪ پنهنجي پاڪ ڪلام ۾ فرمائيندو آهي ته ايمان جي نشاني آهي مؤمن ان کي چئبو آهي جنهن جي سڀ کان وڌ کان وڌ محبت پنهنجي رب ڪريم سان هوندي آهي. درود شريف بلند آواز سان پڙهندا اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد واله واصحابه وسلم. وري صلات، وري صلات بلند آواز. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد واله واصحابه وسلم. قرآن پاڪ ۾ الله تعالي فرمائيندو آهي، لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. اوهان ڪڏهن به نيڪي کي ڪونه ٿا پهچي سگهو، اوهان نيڪي کي تڏهن پهچندؤ جڏهن پياري کان پياري شيء الله جي راهه ۾ قربان ڪندؤ. پياري شيء ڏيو جنهن سان توهان جي دل ڦاٿل آ، اوهان جو قلب لٽڪيل آ، ان پياري شيء کي الله جي راهه ۾ قربان ڪر ته رب ٿو فرمائي توکي محبت جو سرٽيفڪيٽ ڏئي ڇڏيان. الله جو نبي هر شيء قربان ٿو ڪري. اسان جو حال اهڙو آ، ناراض ته ڪونه ٿيندؤ نه؟ ناراض ٿيو ته پوء نه چوان، جي راضي ٿيو ته هڪڙي ڳالهه ڪيان. رڳو اڳين صف وارا ٿا چئو، هي ٻي ٽين صف وارا ڪڇن ئي ڪونه ٿا. اوهان چوان؟ الله جي راهه ۾ اها شيء ڏبي آهي جيڪا پياري هجي، ائين نه سائين؟ اسان اٺين ڏهاڙي مسجد جو چندو ڏيندا آهيون، ائين نه ڀا؟ ڪڏهن سوچيو اٿو؟ ڪڏهن تصور ڪيو اٿو؟ ناراض نه ٿجو، ائين ڳالهه ٿو ڪيان. اوهان جي چندي وارا پئسا اسان وٽ جمع پيا آهن. اڄ مون کان وسري ويا، چئو ته ٻئي جمعي تي کڻي ايندس. اهڙا ته نوٽ ڀلا ڏنا اٿو جو ٽيون سال آ هلن ئي ڪونه ٿا پيا. باقاعدي 16 16 چتيون، ٻه ٽي اهڙا نوٽ آهن جنهن جو اڌ ڦاٽو پيو آ، نمبر آهي ڪونه. ٻه ٽي وري ڪو مائيء سڳوري تين ۾ رڌي وڃائي ڇڏيا آهن، سڄا اکر ئي مٽجي ويا اٿن. منهنجي خيال ۾ 300، 350، 400 روپيا گڏ ٿيا پيا آهن، کاتي مسجد جي هن وٺي بئنڪ به ڪانه ٿي پئي. او منهنجا پيارا دوست عزيز! دل ۾ سوچيندو آهيان ته هي دڪان تي ڪونه هليو آ، ڪيلا ڪونه مليا، کنڊ ڪانه ملي، بزار ۾ ڪنهن به ڪونه ورتو، بزار وارن موٽائي ڏنا، هڻ مولويء جي مٿي ۾. مولوي ڇا ڪندو ابا؟ مولي هي ڪونه ٿا ڪن پر الله جي گهر ۾ ڏيندا هو. الله جي گهر ۾ اهڙي شيء ته ڏيو جيڪا الله تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو ته لن تنالوا البر حتي تنفقوا مما تحبون اوهان جي اها شيء جيڪا اوهان کي پياري آ خرچ خدا جي راهه ۾ ڪندؤ تڏهن خدا سان محبت ٿيندي. اوهان چيو ته مڙئي جهولي کلي. هاڻي ڏٺو هن به پاڙي واري به ڌن همراهه کيسي ۾ هٿ هنيو، گهڻي مٺ ۾ هڻي اڇلي، پوء هلي نه هلي الله ڄاڻي ته راهه جو ڪم ڄاڻي. وتايو فقير پئي آيو رستي سان. حضرت وتائي فقير دل ۾ ڏٺو ته هاڻي ڇا ڪيان ڪو بزار مان گدرا وڃي وٺان. ڏٺئين هڪڙو همراهه ڪوتي وڇايو ويٺو آ، گدرن جو ڍير پيو آ. ابا الله جي نالي گدرو ڏيندين؟ تڳ کڻي چيو اٿو ڀيڻا روز روز گدرا الله جي نالي. الله جو نالو ٿي بابا الله جي نالي ڏي. گدرن واري ڇا ڪيو جو ڳولي هڪڙو ڦٿل گدرو هو. ها وٺ. فقير کڻي ورتو. وٺي وري فقير ڪڍو ٽڪو. چي هن ٽڪي جو گدرو ڏي. چي ها مان کي ڏي. ٽڪو وٺي وري سٺو گدرو، ٽڪا به مهانگا ها اڳئين زماني ۾، اهو سٺو گدرو کڻي فقير کي ڏنائين. فقير ٻئي هٿ ۾ جهلي الله کي چيائين، الله سائين تو وارو به ڏس، ٽڪي وارو به ڏس. مولا سڃاڻن ئي ماڻهو ته ٽڪي جيترو به ڪونه ٿا، جيترو ماڻهن کي ٽڪي سان پيار آ، تيترو توسان پيار ڪونهي. او منهنجا ادا فقير جو ڀوڳ هو، پر ڀوڳ نه ڀانئجان اها حقيقت هئي. الله جي محبت ان کي چئبو آ جو رب ڪريم جي نالي تي هر شيء قربان ڪري ڇڏي. واه خليل الله تنهنجي نالي تان جو سبحان الله چوڻ جي مٿان الله جي پياري خليل هر شيء قربان فرمائي آ. درود پڙھ ته مان ڳالهه پوري ڪيان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وسلم. وري محبت سان محبت سان صلوات اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد واله واصحابه وبارك وسلم عليه. الله پاڪ جي ذات بابرڪات جي طرف کان حڪم ٿيو آهي، اي پيارا خليل، ملائڪ سڳورا تنهنجي امتحان لاء آيا ها. ملائڪ چون ٿا، پيارا ابراهيم، اسان جهڙو ٻڌوسي تهڙو ڏٺوسي. واقعي رب سچو آ، فاتخذ الله ابراهيم خليلا. اهو سمورو مال ملائڪ موٽائي ٿا ڏين پيا. ابراهيم عليه السلام چوي ٿو، توهان مال ڇو ٿا موٽائي ڏيو؟ چون ٿا، اسين ملائڪ آهيون، اسين انسان ڪونه آهيون. الله پاڪ جي طرف کان امتحان جي لاء تنهنجي واسطي آيا هئاسين، پر جهڙو ٻڌوسين تهڙو ڏٺوسين، واقعي تون خليل الله آهيان. توکي مال سان محبت ڪانهي، توکي واقعي پنهنجي الله سان محبت آ. ملائڪ هليا وڃن ٿا پيا. ابراهيم عليه السلام جي ذات کي خدا تعاليٰ جي ذات وٽان حڪم ٿيو آ، اي پيارا خليل پياري شيء قربان ڪر. دل ۾ سوچيائين ته دنيا کي مال سان پيار هوندو آ ۽ دنيا ۾ قربان به مال ڪبو آ. الله جي طرف کان واضح حڪم ڪونهي ڪو، ايترو چيل آ ته پياري شيء قربان ڪر. حضرت ابراهيم خليل الله صبح جو ٿيو آ 300 اٺ الله جي راهه ۾ قربان ٿو ڪري. 300 معمولي ڳالهه ڪانهي. رات گذري وئي، ٻي رات آئي، ڏينهن به گذري ويو، 300 اٺ به قربان ٿي ويا. الله تعاليٰ جي ذات بابرڪات وٽان خدا جي پياري نبيء کي الهام ٿيو آ، ٻي رات، پيارا اڃا پياري شيء قربان ڪر. دل ۾ سوچيائين شايد الله پاڪ وٽ اهي قبول نه پيا، وري صبح جو ٿيو آ، 300 ڍڳا قربان ٿو ڪري. وري ٽين رات آ، الله پاڪ جي راهه ۾ الله پاڪ جو پيارو نبي وري الهام آيو آ، وري 300 ٻڪريون قربان ٿو ڪري پيو. وري چوٿين رات آئي آ، رب ڪريم جي ذات بابرڪات وٽان ساڳيو الهام ٿيو آ، پيارا خليل پياري کان پياري شيء قربان ڪر. عرض ٿو ڪري باري الاها مون کي جيڪا سمجهه آئي آ، اٺ قربان ڪيا ٿم، ڍڳا قربان ڪيا ٿم، ٻڪريون قربان ڪيون ٿم، پر تنهنجي طرف کان مطالبو آ اڃا پياري شيء، هاڻي ڇا قربان ڪيان؟ ڀلي کان ڀلو مال، قيمتي اٺ ها، اهي ڪٺم، پر تو چيو اڃا ڀلي شيء، هاڻي اٺن کان ته ڀليون ٻڪريون ڪونهن ڪي رڍون ڪونهن ڪي، سڀ ڪسي ويا، هاڻي مولا مال ته اڃا گهڻو بيٺو آ، پر تنهنجو جيڪو اصلي ارادو هجي سو ظاهر ڪر ته خليل حاضر آ. اصل ارادو ٻڌاء. الله پاڪ جي ذات بابرڪات فرمائي ٿو، پيارا ابراهيم! سالن کان پوء توکي ابراهيم موڪليم ته وڃي پنهنجي گهر واري سان ملاقات ڪر. سالن کان پوء موڪليومانء ته اسماعيل سان وڃي پيار ڪر. پوء تو هڪڙو دفعو اسماعيل سان پيار ڪيو، ڀاڪر وڌي، اسماعيل کي چميون ڏنيون. مان رب ڪريم جي ذات بابرڪات کي غيرت اچي وئي ته جنهن. دل ۾ رب جي محبت آ اتي اسماعيل جي محبت ڇو آئي؟ هاڻي مان توکي آرڊر اهو ٿو ڏيان ته الله پاڪ جي مقابلي ۾ جنهن اسماعيل کي ڀاڪر پائي چميون ڏنيون ٿي اهو اسماعيل الله جي راهه ۾ قربان ڪر. الله اڪبر. يا رسول الله. منهنجا ادا، اهڙا محبت جا مثال دنيا ۾ ملن ٿا پيا. ابراهيم بن ادهم وڏو شهنشاهه هو، بادشاهه هو. هن کي خدا جو عشق ۽ محبت اچي جاڳيو ته الله ڪيئن ملي، رب تلاش ڪيان. بادشاهي آ هن جي. منهنجا دوست هڪڙي ڏهاڙي پنهنجي محلات تي مٿي ماڙيء تي ستو پيو آ. آڌي رات جو ٽائيم آ، پر طلب مولا جي آ ته مولا ملي. آڌي رات جي ٽائيم تي مٿي ڇت تي آواز ٻڌئين، ٺڪ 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 ڀڄڻ جو آواز ٻڌئين. دل ۾ سوچيائين، مان بادشاهه، پهرا، ڏاڪڻيون، چوڪيدار، فوج، لشڪر، منهنجي محل تي آڌي رات جو ڪير چڙهي آيو آ؟ غصي ۾ تلوار کڻي پاڻ چڙهيو آ. مٿي جو وڃي ته ماڙيء جي مٿان، ڇت جي مٿان جت بيٺا آهن، جت. مهارون به هٿ ۾، ڏاوڻ به هٿ ۾. حضرت ابراهيم بن ادهم ٿو فرمائي، ڪير آهيو؟ چي اسان جت آهيون. ماليء ماريء تي ڇو آيا آهو؟ اٺ وڃائجي ويا آهن، ڳوليون ٿا. بادشاهه چيو، وڏا بيوقوف آهيو، ماريء تي، محلات تي، بادشاهي تخت جي مٿان اٺ ڪٿئون آيا؟ اٺ جهنگ ۾ هوندا آهن. اهي جت ڪونه ها، اهي ائين کڻي سمجهو ته رب جي طرف کان اشاري وارا ملائڪ ها. ابراهيم کي چيو، ابراهيم! جيڪڏهن ماريء جي مٿان اٺ ڪونه ملندا ته ريشمي بسترن ۽ تخت جي مٿان الله به ڪونه ملندو. تون ٿو چوين ته الله ملي، الله ملي، الله ڳوليان، سو محلاتن جي مٿان رب ڪونه ملندو آ. صبح جو ٿيو آ، ابراهيم بن ادم بادشاهي خيرات ڪئي آ، وزيرن جي حوالي چاٻيون ڪري، پاڻ پوتي ڪلهي تي کڻي جهنگ ۾ هليو ويو آ. هن جي زال کي ڇهين مهيني جو حمل هو، ٻار پيٽ ۾ هو. اهو ٻار پيٽ وارو ڇڏي، زال ڇڏي، بادشاهي ڇڏي هليو ويو آ، 14 سال پري رهيو آ. الله جو شان ڇهين مهيني کان بعد ۾ هن جي گهر واريء کي ٻچڙو ڄائو آ، پٽ ڄائو آ. اهو پٽ نوجوان ٿيو آ. انهي ساڳي بادشاهيء جي تخت تي رعيت وارن ان جي پٽ کي ويهاريو آ. ساڍن 13 سالن کان بعد ۾ ان پٽ جوانيء جي حالت ۾ حج جو ارادو ڪيو آ. ابراهيم بن ادهم به طواف پيو ڪري. هي ابراهيم جو پٽ ساڍن 13 سالن پيء جي جدائيء کان بعد ۾ پنهنجي لشڪر سان، پنهنجي وزيرن سان، پنهنجي فوج سان اهو به طواف پيو ڪري. طواف ڪندي ڪندي جنهن مهل ابراهيم بن ادهم جي پٽ جي مٿان نظر پئي آ ته ڪشش ٿي. ڏٺو هيئي ابا؟ ڪونه ٿا سمجهو ڇا؟ زال جي پيٽ ۾ ڇهين مهيني جو ڇڏي آيو هو. ڇهين مهيني ڄائو، ڏٺئي ڪونه. ساڍا 13 سالن جو نوجوان ڇوڪرو لاسڙاٽ آ. هاڻي طواف ٿو ڪري، بادشاهي تاج پاتو پيو آ. منهنجا دوست لشڪر پٺيان گڏ آ. پر ابراهيم جو ڏٺو نه، رت کي رت سان ڇڪ ايندي آ. سمجهو ٿا نه ڀا؟ رت جي ڇڪ ايندي آ. منهنجا دوست هن کي ڪشش ٿي، دل ۾ سوچئي ته خدا نه ڀلائي، هي منهنجو پٽ آ جيڪو مان پنهنجي گهر واري جي پيٽ ۾ ڇڏي آيو هوس. ڇوڪري کي ٻانهن کان ورتائين. ياري سچي ڪانهي جو الله سان به ياري هجي، پٽ سان به ياري هجي. او ابراهيم! اها ياري ناهي، اها دوستي ناهي، اها سچائي ناهي. هوڏانهن دعويٰ ڪئي ٿي، بادشاهي ڦٽي ڪئي خدا جي عشق ۾. هاڻي وري طواف ڇڏي ۽ پٽ کي چميون پيو ٿو ڏين. طواف ڦٽو ڪري پٽ کي ڀاڪر ٿو پائين. ابراهيم بن ادهم دعا ڪئي آ، يا اله العالمين! جيڪڏهن مان تنهنجو سچو عاشق آهيان ته منهنجي عشق کي قبول فرماء، منهنجي دعا کي منظور فرماء. اهو مان پنهنجو پٽ تنهنجي راهه ۾ ڇڏي ڏنو ۽ مان چوان ٿو جيڪڏهن مان پيارو آهيان ته مون کي نه کپي، نه کپي، نه کپي. ائين چئي ابراهيم پوئتي هٽيو آ. جنهن مهل پوئتي هٽيو آ ته نوجوان ويٺي ويٺي ڦٿڪي ڦٿڪي ساهه ٿو ڏي. ان جو دم پرواز ٿي ويو. جنهن مهل دم پرواز ٿي ويو نوجوان ڇوڪري جو، تنهن مهل ابراهيم بن ادهم ٻه رڪعتون نفل پڙهي چوي ٿو، مولا تنهنجو شڪر آ جو منهنجي دوستي توسان سچي آ، منهنجي دعا قبول ڪئي ٿي، منهنجو پٽ به تنهنجي نالي تان قربان ٿي ويو. بابا محبت ڪا معمولي ڳالهه ڪانهي ڪا، محبت ۽ عشق جنهن جاء تي هوندو آ، اتي هر شيء جي قرباني ڏيڻي پوندي آ. الله تبارڪ و تعاليٰ جو پيارو خليل الله سائين جي آڏو آ. رب تعاليٰ فرمائي ٿو، پيارا جنهن ابراهيم جنهن جي ڪري مان توکي چيو ته وڃي جهنگ ۾ ڦٽو ڪري آ، هاڻي وري مان توکي چيو آ ته وڃي ملاقات ڪر، وري ان سان پيار پيو ڪرين، ڀاڪر پيو پائين، چميون پيو ڏين. پيارا ابراهيم مان ٿو چوان ته اهو پيارو اسماعيل مان الله جي راهه ۾ قربان ڪر. اوهان جي اسماعيل ڪسي ته الله کي ڇا ملي؟ ڳالهايو. اسماعيل ڪسي ته رب کي ڪجهه ملندو ڇا؟ ڀلا جي پاڻ قرباني ڪيون ٿا، ڍڳا ڪهون ٿا، ٻڪريون ڪهون ٿا، الله جي راهه ۾ قرباني ڏيون ٿا، اسان وارو گوشت، اسان واري رت، اسان جي گوشت جو جانورن جو اهو رب کي ڪو پهچي ٿو؟ الله تعاليٰ فرمائي ٿو، لن ينال الله لحومها ولا دماؤها ولڪن يناله التقويٰ خبردار! اوهان جو رت، اوهان جو گوشت قرباني جي جانور جو الله وٽ ڪونه ايندو آهي. رب ٿو چئي، مان رڳو توهان جي تقويٰ کي ڏسندو آهيان، اوهان جي ارادي کي ڏسندو آهيان. اوهان جي تقويٰ ۽ ارادو آهي ته مان الله وٽ توهان جي ارادو ئي پهچندي آهي، محبت پهچندي آهي. باقي اوهان جي گوشت جي خدا کي ضرورت ڪانهي. رب ٿو چئي ته مان سان محبت جي دعويٰ آهي ته پياري اسماعيل کي ڪهه. حاضر مولا! رات رڳو گذري، صبح ٿيو. اسماعيل کي سڏ ڪيائين. زال جي اڪيلائيء ۾ ماء کان پري ڪري پنهنجي ٻچي کي فرمائي ٿو، اني اريٰ في المنام اني اذبحک فانظر ماذا تريٰ. هي ابراهيم ٿو ڳالهائي ۽ چوي قرآن ٿو قصو واقعو بيان ٿو ڪري الله جو ڪلام. اني اريٰ في المنام اني اذبحک فانظر ماذا تريٰ او منهنجا پيارا اسماعيل عليه السلام رات مون کي حڪم مليو آ خواب ۾ مان ڏسي رهيو آهيان رب تعاليٰ مون کي چوي پيو ته مان توکي ذبح ڪيان هاڻي ڏي خبر تنهنجي مرضي ڪهڙي آ. پٽ کي نه چئجي بابا اهي تو وارا ڪپڙا لاهي ڏي. ڇو ابا؟ اهي فقير کي ٿو ڏيان. بابا الله الله ڪر ڇتو نه ٿي. مان وارا ڪپڙا هرگور جان وارا ٻيا وٺي ڏيس. منهنجا ڪپڙا تو مون کي وٺي ڏنا، اهي ڪپڙا وري ٻئي کي ٿو ڏي. اڄڪلهه جو پٽ ته ائين چوي نه سائين. ڪپڙي ڏيڻ جي لاء تيار ڪونهي. الله جو نبي پنهنجي فرزند پياري اسماعيل کي ٿو فرمائي ته مون کي حڪم مليو آهي رب جو ته مان توکي خدا جي راهه ۾ قربان ڪيان، هاڻي تنهنجي صلاح ڪهڙي آهي؟ ائين چويا بابا ڇو ٿو مون کي مارين، اٺ قربان ڪجان، خدا کان معافي وٺجان، مان ڏوهه تنهنجو ڪهڙو ڪيو آهي، مان کي نه ڪوهه. ائين چوي ها پر نه نه، جي هوڏانهن ابراهيم خليل الله آ ته هيڏانهن حضرت اسماعيل ذبيح الله آ، معمولي ڳالهه ڪانهي ڪا. اهو اسماعيل آ جنهن جي پٺيء ۾ پيشاني ۾ محمد جو نور آ. الله اڪبر يا رسول الله هٿ چار يار. اسماعيل عليه السلام جي ذات بابرڪات جواب ٿو ڏي، يا ابت افعل ما تؤمر ستجدني ان شاء الله من الصابرين. واه سهڻا نبي تنهنجو جواب. يا ابت افعل ما تؤمر بابا دير نه ڪر جيڪو رب توکي امر ڪيو آ اهو جلدي ڪر دير نه ڪجان ستجدني ان شاء الله من الصابرين او منهنجا بابا تون جڏهن ڇري منهنجي گلي تي وهائيندي ان شاء الله اهڙو صبر ڪندس جو ڪنهن صبر ڪيو ئي ڪونه هوندو. الله جي راهه ۾ ڀلي مون کي قربان ڪر. ستجدني ان شاء الله من الصابرين جلدي تون مون کي لهندين ان شاء الله تعالي مان الله جي راهه ۾ صبر ڪندس. خدا تعالي جل جلاله امن والو جي ذات بابرڪات جي پياري نبي جواب ڏنو آ. ابراهيم عليه السلام باغ بهار ٿي ويو آ. چوي ٿو الحمدلله مان پنهنجي مطلب ۾ ڪامياب آهيان. جيڪڏهن پٽ انڪار ڪري ها ته مان ڇا ڪيان ها؟ رب جي آڏو ڪاڻيارو ٿي پوان ها. پر ڀلي ڄايون مائرون صديون صالحن محشر جي ميدان ۾ انهن ڏاج ملن، باقي ٻين ويچارن اوجاڳا اجايا ڪيا. جيڪڏهن ابراهيم عليه السلام آ ته سامهون اسماعيل عليه السلام آ. علامه اقبال رحمة الله عليه عجيب شعر چيو آ، درود پڙھ ته مان توکي ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و بارڪ و سلم عليه. ابا هڪڙو ته وردي جواب ڏجو مون کي مهرباني ڪري. حضرت اسماعيل ابراهيم عليه السلام جي صحبت ۾ رهيو آ؟ نه. ڳالهايو ابا رهيو آ؟ نه. ڪنهن مدرسي ۾ پڙهيو هو؟ نه. ڪنهن سيکاريو هيس؟ اڃا ڀلا وحي لٿو اٿس مٿئون؟ نه. پوء اهو ڪيئن وردي جواب ڏنئي؟ اقبال ٿو چوي، يه فيضان نظر ٿا يا ڪه مڪتب ڪي ڪرامت ٿي. ڇو ته خبر ئي ڪانه ٿي پوي ته اهو ڪنهن مدرسي جو ڪمال هو. يا ڪنهن نگاهه جو ڪمال هو؟ هائو نه ابا، مدرسي جو ڪمال ڪونهي ته نگاهه جو ڪمال آ. يه فيضان نظر ٿا يا ڪه مڪتب ڪي ڪرامت ٿي، سکائي ڪس ني اسماعيل ڪو آداب فرزندي. اسماعيل کي ڪنهن ڏسيو ته هي بابو آ، اسماعيل کي ڪنهن ٻڌايو ته هو منهنجو الله آ، اسماعيل کي ڪنهن سيکاريو ته رب جي راهه ۾ قربان ٿيڻ سوڀ آ، اهو ڪنهن سيکاريو؟ چئو ته اهو سڄو سارو نگاهه جو ڪمال هو. اڙي نگاهه نبي ۾ يه تاثير ديکي، بدلتي هزارون ڪي تقدير ديکي. سڀ ڪمال نگاهه جو هوندو آ، جنهن جي مٿان نگاهه ٿي پوي، مرشد جي مريد تي نظر ٿئي، نبيء جي امتيء تي نظر ٿئي، پيء جي پٽ تي نظر ٿئي، استاد جي شاگرد تي نظر ٿئي، خدا پاڪ جو قسم آ، نگاهه اهو ڪم ڪندي آ جو مدرسو ڪم ڪونه ڪندو آ، نظر اهو ڪم ڪندي آ جو ٻي ڪا شيء ڪم ڪانه ڪندي آ، دعا ڪر شل ڪنهن الله واري جي نگاهه ٿي پوي. ڏاڍي چئو آمين. پنجاب ۾ هڪڙو بزرگ هو. خواجه شير محمد شرقپوري سڀئي چئو رحمت الله عليه ڏاڍي چئو رحمت الله عليه وڏو ڪامل ولي الله شرقپور شريف جو بزرگ هو شير محمد نالو هو هن کي چوندا ها ماڻهو شير يزداني ڇا چوندا هئس شير يزداني خواجه شير محمد شرقپوري رحمت الله عليه وڏو ڪامل درويش هو. هڪڙي ڏهاڙي هڪڙو وهابي ملو گڏيس. فقير درويش هوندا آهن. مولويء ڪئي بڪواز. چيائين پيري مريدي رڳو بڪواز آ. پيري مريدي رڳي رسم آ. پيري مريدي ۾ ڪا شيء ڪانهي. اهو مڙئي پيٽ پالڻ جو ڍونگ آ. ڇا جا پير، ڇا جا مريد. مان گهڻا ڪي پير ڏٺا آهن، ڪيئي پير ڏٺا اٿم. فلاڻو پير ڏٺم، فلاڻو پير ڏٺم نالا کي. ڪيئي پير ڏٺا اٿم. خواجه صاحب چپ ڪيو ويٺو آ. وري ٻيهر چئين، مان ڪيئي پير ڏٺا آهن، ڪيئي پير ڏٺا آهن. خواجه صاحب چپ ويٺو آ. وري ملا ٽيون دفعو چيو ته مان ڪيترا پير ڏٺا، ڪجهه ڪونهي. خواجه صاحب فرمائي ٿو، هائو ادا، تو پير ڏٺا، پر توکي ڪنهن پير ڪونه ڏٺو آ. سمجهو ٿا نه سائين؟ تو برابر پير ڏٺا هوندا، تو برابر پير ڏٺا هوندا، تنهنجي نظر سان تو ڏٺا هوندا، پر تو تي ڪنهن پير جي نظر ڪانه پئي آ. اڙي تو تي ڪنهن پير جي نظر پوي ها ته ٻئي جهان گهور ڪري ڇڏين ها. آهو يا نه؟ الله واري جي نظر پئجي وڃي نه سائين، حضرت گروڙي صاحب رحمة الله عليه تي خواجه صاحب جي نظر پئجي وئي، مڱري منجهان اهو شخص ڪامل ولي الله بڻجي ويو، جيڪو اعتراض ڪندو هو، پر الله جي ولي جي نگاهه پئجي وئي ته گروڙي گروڙي ٿيو سائين. جو پنهنجي زماني کان ٻه ٻه سئو سئو ٽي ٽي سئو سال اڳ جون خبرون ٻڌائي ويو الله جي راهه ۾. اهو ڇا هو؟ الله واري جي هن تي نظر پئي. تنهنجو ڏسڻ ٻيو آ، پير جو ڏسڻ ٻيو آ. فرق آهي يا ناهي ابا؟ ڳالهائيندا هلو، ڳالهائيندا هلو. فرق آهي يا ناهي؟ عبدالله فقير ڪاتيار پير سائين روضي ڌڻي رحمة الله عليه جي زماني جو فقير هو. زميندار هو، منهنجا ادا حقو پيئندو هو، هيڏي ته حقي جي ٽوپي هوندي هئي، لٺ جيڏو نڙ هو، وار هن جا وڏا ڇڄل ها، نار تي ويٺو آ، پير سائين روضي وارو اتان اچي لنگهيو آ. پاڻ گهوڙو جهلي فقيرن کي چيائون ته واهه جو شيء آ. ڇا فرمايائون ته واهه جو شيء آ. فقيرن چيو قبلا حقائي آ، هيڏو حقو رکيو ويٺو آ. پاڻ فرمائن ٿا، توهان جي نظر حقائي تي آ، منهنجي نظر حق تي آ. پاڻ فرمائن ٿا، او نار وارا جوان، ڏٺئي ڪونه، ائين وڏائي ۾ ويٺو آ. پاڻ وري ٻيهر سڏ ڪيو، او نار وارا، وردي نه ڏنئي. ٽيهر فرمايائون، او نار وارا، هيئن نهاري، ڇا آهي؟ ابا فلاڻي ڳوٺ وينداسي، فلاڻي ڳوٺ دڳ ته ڏس. اهڙي مغروري جو حقي جو نڙ ڪڍي هيئن ڪيائين. سمجهو ٿا الائي نه؟ ائين وڏائيء ۾ پاڻ اڳتي هليا ويا. فقيرن چيو قبلا هي ته وڏو مغرور آ. پاڻ فرمايو پٺي ڏيو اچي ٿو. پٺي ڏيو ته اچي ٿو. او منهنجا پيارا دوست عزيز، حضرت روضي ڌڻي رحمة الله تعالٰي عليه اڳتي وڌيا هن، ٻه منٽ ڪو نه گذريا، عبدالله ڪاتيار کي اچي آقا دل ۾ خدا جو عشق جاڳيو آ، حقو ڀڳئين، نار ڇڏيائين، ڊوڙندو ٿو اچي، وچ تي درياهه هئا، هالن جي پرئين پاسي کان پير سائين سردار درياهه تان ٽپي ويا، جمل پاڻ ٻيڙيء تان ٽپيا، پاڻ ٽپيا، پنهنجا جماعتي ٽپايائون، ميربحر کي فرمايائون، او ميربحر چي جيئو سائين، هڪڙو همراهه اچئي ٿو پٺيان، ههڙي آري پاري ٿي تنهن کي ٻيڙيء تان نه ٽپائجان. سمجهو ٿا الائي نه؟ ان کي ٻيڙيء تان نه ٽپائجان. پير سائين سردار درگاهه تان ٽپي، درياهه تان ٽپي هن ڀر ٿيا. عبدالله ڊوڙندو ڊوڙندو اچي پهتو آ. ميربحر کي چيائين، ڏي خبر، ههڙي آري پاري جوان ڏٺي. چيائين، اهو ٿو وڃئي. چيائين، وارو ڪر ٻيڙي وراء. چيائين، مون کي حڪم ڪونهي، توکي ٻيڙيء تي ڪونه کڻندس. چيائين، مهرباني ڪر، جيترا پئسا وٺئين، اهي توکي ڏيڻ جي لاء تيار آهان. ميربحر ٿو چئي، مون کي آرڊر ناهي، توکي ڪونه کڻندس. ٻه دفعا چيائين، ٽي دفعا چيائين، جنهن مهل ميربحر جواب ڏنو آ، ته مهل بسم الله ڪري درياء ۾ ٽپو ٿو ڏي، ائين پيو تري جيئن شينهن پاڻيء مان ترندو آ. الله اڪبر. هٿ چار. درياء کي ڪناري هن تي پهتو آ. پير سائين هڪڙي دعوت تي وڃي پهتا آهن. روئي وڃي قدمن ۾ ڪريو آ، قبلا مريد بڻاء. پاڻ فرمائن ٿا، ڏس ته حقي سان ڏنو هئي. چي قبلا اهو حقي سان ڏس ڪونه ڏنو هوم. برابر منهنجي بدقسمتي هئي. مان پنهنجي نظر سان ڪم پئي ڪيو، تو پنهنجي نظر جو ڪم ڪيو آ. خدا جو قسم آ اهو ڪاتيار عبدالله ڪاتيار ٿيو. پاڻ فرمائن ٿا، جي عبدالله اسان جي پاڙي ۾ ستو ته ٺيڪ آ، جي ٻئي هنڌ ستو ته عبدالله جو اهو نالو ٿيندو جيئن سنڌ جا ٻيا ولي هن تي عبدالله نالي وارو ٿي ويندو. پر اسان جي ڇانو ۾ سمهندو تنهن جي ڪري خاموش هوندو. اهو عبدالله فقير ڪامل اڪمل خدا جو ولي الله هو. منهنجا ادا هيئن دعا گهرندو هو جيئن چوندو هو تيئن ٿي پوندو هو. هن جو ڪلام، هن جي ڳالهه، هن جي زبان سيف هوندي هئي ته اصل ۾ ڇا آهي نگاهه شل ڪنهن چڱي ٿي پوي. هائو نه ابا، شل ڪنهن چڱي جي نگاهه ٿئي. مان ته ڏسان، تون ته ڏسين، پر ڪو الله وارو ڏسي ته خدا واري جي ڏسڻ سان ٻيڙا ئي پار. صلات صلات بلند آواز پڙهندا هلو. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد واله و اصحابه و بارڪ و سلم عليه. پيارا دوستو عزيزو، یہ فيضان نظر ٿا يا ڪه مڪتب ڪي ڪرامت ٿي، سکائي ڪس ني اسماعيل ڪو آداب فرزندي. اسماعيل کي ڪنهن سيکاريو؟ پيء کي پيو چيو جيڪو وڻئي سو ڪر، جيڪو وڻئي سو ڪر. ڀلي ڪو ڏاڍو خوش ٿيو، زال کي چيائين، او هاجره، جيء منهنجا سڄڻ. ابراهيم ٿو چوي، اسماعيل کي سينگار ڪراء، سرمو پاراء، ڪپڙا مٽاء، زلفن ۾ تير لڳاء، سٺا سٺا ڪپڙا تو وٽ جيڪي آهن، ڪاڏي ٿو وڃين؟ يار جي دوست جي دعوت آ، دوست جي دعوت تي پاڻ ته وڃان ٿو پر ٻچو به وٺي ٿو وڃان. دعوت اهڙي نه سهي سر پيو وڍجي. بي بي هاجره رضي الله تعالٰي عنها پنهنجي ٻچي کي تيار ٿي ڪري سينگار پئي ڪرائي. الله پاڪ جل جلاله من والو فرمايو، ان الشيطان للانسان عدو مبين، شيطان ملهائڻ جي ڪوشش ڪندو آ. حضرت ابراهيم عليه السلام اندر ڪمري ۾ گهر ۾ ڪوٺيء ۾ لنگهي ويو آ. هاجره پٽ پئي سينگاري. ابراهيم ڪاتي پيو تکي ڪري. عجيب نظارو آ سائين. هاجره پٽ کي ڦڻي پئي ڏي. ابراهيم عليه السلام ڇري تيار ڪري رسي پنهنجي چيلهه سان اندران خميس جي پيو ٻڌي ته ڏسي نه وٺي. رسي به کئي آ، پٽي به کئي آ، ڇري به کئي آ، ٻاهر نڪري آيو آ. او هاجره پنهنجي ٻچي کان موڪلاء. ابراهيم اڳي ته ائين ڪو نه چيو ٿي. فرمائي ٿو، نه تنهنجو ٻچو آ، پنهنجي ٻچي کي آخري پيار ڪر، ڀاڪر پاء، يار جي دعوت تي وٺي ٿو وڃان پيو. حضرت بي بي هاجره پنهنجي ٻچي کي پيار ڪيو آ. حضرت اسماعيل عليه السلام پنهنجي بابي سان روانو ٿيو آ. ٻه وکون ڪو نه هليا هوندا، شيطان هاجره کي برغلائي ٿو، او هاجره! تنهنجي اکين جو ٺار، جنهن کي جبل جا سور سهي تو نپائي جوان بڻايو آ. اڄ ابراهيم عليه السلام هڪڙي غلط خواب جي ڪري ڪهڻ ٿو وڃيس پيو. خواب لڌو اٿئي، خواب سچو ٿورو هوندو آ، تنهن جي ڪري توکي مان ٻڌايان ٿو، تنهنجو گهر ٿو اجڙئي پيو، تنهنجو ٻچو ٿو توکان جدا ٿئي پيو، تنهنجي دل جو ٺار توکان کسجئي ٿو پيو، تنهنجي ٻچي جي گلي تي ابراهيم ڇري وهائڻ ٿو وڃئي پيو. الاء ابراهيم کي ڇا ٿي ويو آ، اڳ ۾ توهان کي جهنگ ۾ ڇڏي ويو، هاڻي وري ڪهڻ جي لاء تيار ٿيو آ. هاجران ٿي چوي، تون ڏسڻ جو چڱو ماڻهو آن، ڪڏهين به پيء پٽ کي ڪو نه ڪهندو آ، پٽ اڃا ٻي شيء آ، پر پيء ٻي شيء هوندي آ، تون ڇا ٿو ڳالهه ڪرين پيو؟ شيطان کان لفظ نڪري ويا ته او هاجران، ابراهيم کي الله چيو آ. ڪنهن چيو آ؟ ڏاڍي چئو ڪنهن چيو آ؟ ڪهڙو مٺو نالو آ، چئو الله الله الله. الله الله جنهن مهل بي بي هاجره ٻڌو آ ته الله چيو آ. تنهن مهل بي بي هاجره فرمائي ٿي، مان پئي چيو ته تون ڪو نيڪ آن، تون ته ڪو شيطان آن، تون ته ڪو تڙيل آن، تون ته لعنتي آن. هي ته هڪڙو اسماعيل آ، جي الله چيو آ ته لک اسماعيل رب جي نالي تان قربان. اڳتي وڌيا. چيائين، هن ماء مان ڪونه ٿيو. اسماعيل جي دل ۾ وسوسو وڌائين، او اسماعيل! توکي خبر آ دوست جي دعوت تي ڪونه ٿو وڃين، ڪهڻ ٿو وڃئي. حضرت اسماعيل ٿو چئي، ابو ڇو ڪهندو؟ وري به چئجي ويس ته الله جو امر آ. ابراهيم عليه السلام جي ذات بابرڪات کي رب چيو آ، تڏهين ٿو ڪهئي پيو. حضرت اسماعيل جواب ٿو ڏئي. ڀٽائي گهوٽ رحمة الله عليه جواب جو ترجمو ٿو ڪري. حضرت اسماعيل فرمائن ٿا، منهنجي مٿي تي جي هجن سر هزار، ته تنهنجيء ساڻ تنوار هر هر وڍيان هيڪڙو. او پيارا رب تنهنجي نالي تان منهنجي جان قربان آ. او شيطان تون ته شيطان آ، مون کي برغلائڻ آيو آ. اتي به وس ڪونه هليو آ. حضرت ابراهيم کي وسوسا وڌئين. ابراهيم عليه السلام فرمائي ٿو پيو، توکي خبر ناهي ته نبيء ڏي وحي ايندو آ، وحي به سچو آ، الهام ٿيندو آ، الهام به سچو آ، نبي خواب لهندو آ، نبيء جو خواب به سچو هوندو آ. نبيء جو خواب به سچو هوندو آ. هاڻي ان جڳهه تي حضرت ابراهيم پنهنجي ٻچي کي وٺي آيو آ، جنهن جڳهه جو نالو آهي ميدان منيٰ. ڇا آهي نالو سي ميدان منيٰ شريف، جنهن جاء تي حاجي سڳورا حج کان هڪڙو ڏهاڙو اڳ ۾ به رهندا آهن، اٺين جي ڏهاڙي اتي وڃي رهندا آهن، نائين جي رات به منيٰ ۾ گذاريندا آهن، نائين جو ڏهاڙو عرفات ويندا آهن، ڏهين جي رات مزدلفي ۾ گذاريندا آهن، وري الله جو امر اٿن ته يارهين به منيٰ ۾ گذار، ٻارهين به منيٰ ۾ گذار، ان ميدان تي ٽي راتيون حاجي رهندا آهن. منهنجا ادا، الله تعاليٰ جو پيارو نبي ان منيٰ جي ميدان ۾ ٻچي کي وٺي، هاڻي ڳالهه اڃا رستي ۾ ڪانه ٻڌائي اٿئين، جنهن مهل منيٰ ۾ پهتا آهن، اتي ٿو فرمائي، ٻچا! يار جي دعوت ڪانهي، دوست جي دعوت ڪانهي، توکي چيو هوم ته مان کي الله جو امر آ، ڪهڻ هليو آهيان، هاڻي پاڻ تون سمهه، بيت الله ڏي منهن ڪر، مون کي ليٽائڻ جي ضرورت ڪانهي، سڌو سئو نئون ٿي سمهه ته مان ابراهيم بسم الله ڪري ڪهان. سوچو، سوچو، اهو به عجيب نظارو هوندو. اسماعيل عليه السلام پيء جي آڏو ٻانهون ٻڌي بيٺو آ. بابا ڳالهه ٻڌ. ابراهيم عليه السلام ٿو چئي مان ڊڄي ويس. الائي ڇا چوندو. ڊڄي ويس. چي بابا ڳالهه ٻڌ. ڪسڻ لاء ابراهيم جي آڏو اسماعيل تيار آ، پر ٽي ڳالهيون منهنجون قبول ڪر. ٽي وصيتون منهنجون قبول ڪر. ابا ڪهڙيون وصيتون هن؟ پهرين پهرين وصيت اها آهي، بابا پهرو ڪم ڪجان جو پنهنجي اکين جي مٿان تون پٽي ٻڌجان. بابا ڇو؟ پٽي ڇو ٻڌان؟ او منهنجا بابا سائين، جنهن مهل مون کي تون زمين تي ليٽائيندين، منهنجي گلي ۾ هٿ وجهي ڇري گهمائيندين، تنهنجي نظر منهنجي گلاب جي گل جهڙي چهري تي پوندي، ٿي سگهي ٿو بابو آن ۽ متان تون ڇريء کي روڪي وجهين ۽ مان ڪسڻ کان رهجي وڃان، اهو انعام مون کي ڪو نه ملندو، تنهنجي ڪري اکيون بند ڪر ته جيئن جلدي رب جي راهه ۾ قربان ٿيان. دير نه ٿئي رب جي راهه ۾ ڪسي وڃان. رحمنا چئي، او بابا ٻي وصيت ڪهڙي آ؟ او منهنجا بابا سائين ٻي وصيت اها آهي ته ڇريء کي تيز ڪجان. هائو بابا اها ته ڳالهه سمجهه ۾ آئي آ. ٽين وصيت ڪهڙي آ؟ بابا سائين مهرباني فرمائجان ٽين وصيت منهنجي اها ڪجان جو منهنجا هٿ به ٻڌجان، منهنجا پير به ٻڌجان، رسيء سان سڪ ڪجان. او پيارا اسماعيل ڏي خبر ڊڄين ٿو الائي ڇا؟ چئي ٿو بابا نه نه ڊڄان ڪو نه ٿو، هٿ پير ان جي ڪري ٿو ٻڌايان، تون الله جو نبي آن، تون خليل الله آن، تون محمد رسول الله جو ڏاڏو آن، مان ان جي ڪري ٿو چوان ته متان ڇريء جو ايذاء اچي ۽ مان ڦٿڪان، ڦٿڪڻ جي ڪري رت جا ڇنڊا توکي لڳي پوندا، بي ادبي ٿي پوندي متان الله ناراض ٿئي ته منهنجي ابراهيم جا ڪپڙا خراب ڪيا هيئي، تنهنجي ڪري متان ڏوراپي ۾ اچي وڃان، هٿ سڪ ڪجان، پير سڪ ڪجان، سڪ هوندا ته ڦٿڪندس ڪونه، تنهنجا ڪپڙا خراب ڪونه ٿيندا، رب مون تي راضي ٿي پوندو. الله اڪبر يا رسول الله. حق چا. ابراهيم عليه السلام جي ذات بابرڪات فرمائن ٿا، ٻچا هائو بابا اڃا هڪڙي چوٿين وصيت وسري وئي، آخري وصيت ٻڌايان. او ٻچا اسماعيل، چوٿين وصيت وري ڪهڙي آ؟ او منهنجا بابا، جڏهن مان ڪسي وڃان، الله جي راهه ۾ شهيد ٿي وڃان ته منهنجو چولو کڻي رت لڳل منهنجي اما کي ڏجان ۽ منهنجي اما هاجره کي چئجان، هي چولو ڏسي روئجان نه، دانهون نه ڪجان، رڙيون نه ڪجان، هن چولي کي هٿن ۾ کڻي محمد ڪريم جي امت لاء دعا گهرجان ته يا اله العالمين اسماعيل جي خون جي صدقي مصطفيٰ جي امت جا گناهه معاف فرماء. مون کي رسول جي امت پياري آ، مان اسماعيل جي جان حضرت رسول جي امت تان قربان آ. او منهنجي امڙ هاجره، اهو رت لڳل چولو خدا جي درگاهه ۾ پيش ڪري محبوب جي امت لاء دعائون گهرجان. هاڻي بابا بسم الله، هٿ ٻڌا هن، پير ٻڌا هن، زمين تي ليٽايو آ، ڇريء کي تيز ڪيو آ، خليل اکين تي پٽي ٻڌي آ، هٿ وجهي بسم الله ڪري ذبح ڪئي آ، ملائڪن کان دانهون نڪري ويون، اي منهنجا مولا هي ڇا پيو ٿئي؟ خدا تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، توهان مزو ڏسو مان ڇا ٿو ڪيان. ابراهيم ڇريء کي وهائي ٿو، ڇري ڪا نه ٿي وهي، ابراهيم عليه السلام ڇريء کي ڏوراپو ٿو ڏي، او ڇري ڇو نه ٿي وهين؟ ڇري ڳالهائي ٿي، پيارا ابراهيم، ڀلا ڏي خبر، باهه توکي ڇو نه ساڙيو هو؟ چي، الله جو امر هو. ڇري ٿي چوي ته باهه کي خدا هڪ دفعو چيو هو، مان ڇريء کي خدا 70 دفعا چيو آ ته ابراهيم جي هٿ ۾ هججان، پر وهجان نه، متان اسماعيل جو وار به وجهو ٿي، ڇو ته اسماعيل ۾ محمد جو نور آ. سڀئي جو صلّي الله عليه وسلّم. الخليل يامرني والجليل ينهاني خليل ٿو چوي ته وڍ پر رب جليل ٿو چوي ته نه وڍ. هاڻي مان خليل تنهنجو چوڻ ڪيان يا رب جليل جو چوڻ ڪيان؟ الله پاڪ جلدي جبريل کي روانو فرمايو آ، او پيارا ابراهيم وڃ، پيارا جبريل وڃ ابراهيم کي چئو، فلما اسلما وتله للجبين وناديناه ان يا ابراهيم قد صدقت الرؤيا انا ڪذالڪ نجزي المحسنين مان رب پاڪ توهان جي قرباني قبول ڪري ڇڏي آ. او پيارا جبريل ابراهيم عليه السلام جي پيرن مان اسماعيل کي ڪڍ، جنت مان دنبو کڻي وڃ. ابراهيم کي چئو ته رب ٿو چوئي اسماعيل جي قرباني قبول آ، دنبو ڪهه. الله پاڪ جي ذات بابرڪات ان کي فديناه بذبح عظيم جو نالو ڏنو آ. اها تنهنجي وڏي قرباني آ پيارا ابراهيم تنهنجو قيامت تائين يادگار هلندو. اهو هو ابراهيم عليه السلام جو امتحان جيڪو الله جي راهه ۾ ڏئي قربان ٻچو ڪيائين. الله ٻچو به بچايو، امت تي خدا احسان فرمايو. او منهنجا پيارا! جيترو پيار هوندو آ، محبت هوندي آ، اوترو امتحان هوندو آ. اڄ ابراهيم عليه السلام جو نالو ياد آهي يا ناهي؟ نماز پڙهندو آ؟ اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. ابراهيم عليه السلام قرباني ڏني آ ته مصطفيٰ آخري نبي آ، قيامت تائين مصطفيٰ جي امت هلندي، ابراهيم جو نالو هلندو رهندو. ڳالهه کٽي ڪانهي اڃا آهي. ايندڙ جمعي تي باقي واقعو. الله سائين جي دربار ۾ دعا گهرو رب سائين توهان جي اسان جي هر مسلمان جي حاضري قبول فرمائي. الله جي نبين جي صدقي خدا اسان کي اسلام سان محبت نصيب فرمائي. اسان کي خدا تعالي دين دار بڻائي دين سان پيار ۽ محبت نصيب فرمائي. الله پنهنجو عشق ۽ محبت نصيب فرمائي. غير جي عشق ۽ محبت کان خدا بچائي. الله سائين اها هميشه واري پنهنجي محبت نصيب فرمائي جيڪا ڪم اچڻ واري آ. دنيا ۾ به فائدي واري آخرت ۾ به فائدي واري. الله سائين جل جلاله من والو توهان جا اسان جا حبيب جي صدقي شل ٻيڙا پار فرمائي. وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمد لله رب العالمين. به وبارك وسلم عليه. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا. واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا ولا تسلط علينا بذنوبنا من لا يرحمنا وأنت أرحم الراحمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. قال الله تعالى في شان حبيبه الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وآله وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. मुस्तफा जान रहमत पे लाखों सलाम, शमाए बज़्मे हिदायत पे लाखों सलाम, शमाए बज़्मे हिदायत पे लाखों सलाम। हम गरीबों के आका पे बेहद दरूद, हम गरीबों के आका पे बेहद दरूद, हम गरीबों की सरवत पे लाखों सलाम, मुस्तफा जाने रहमत पे लाखों सलाम, शमाए बज़्मे हिदायत पे लाखों सलाम, शमाए बज़्मे हिदायत।